ول ڳیا زمانے دے، کوئی پیر وکھا مینوں۔ علی ول ڳیا زمانے دے، کوئی پیر وکھا مینوں۔ علی باجھ محمد دا، علی باجھ محمد دا، کوئی ویر وکھا مینوں۔ علی ول ڳیا زمانے دے، کوئی پیر وکھا مینوں۔ اچی ذات علی دی اے، کائنات علی دی اے۔ اچی ذات علی دی اے، کائنات علی دی اے۔ علی ول ڳیا کسے دا وی، علی ول ڳیا کسے دا وی، کوئی داماد وکھا مینوں۔ علی ول ڳیا زمانے دے، کوئی پیر وکھا مینوں۔ علی باجھ محمد دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں جلال پور سٹی دے وچ، اور اڄ اساں تہاکوں ہک ایسی مزار دی ڈاکومنٹری ݙکھاوݨ ویندے پئے ہیں۔ یقیناً بخاری خاندان دی اگر ڳالھ کرینے تاں سرائیکی وسیب دے وچ اوچ شریف توں ہک سٹوری چلدی ہے سید جلال الدین قطب سرکار توں، اور ایویں جلدی جلدی پورے سرائیکی وسیب دے وچ مرکز ہے آل نبی اولاد علی دا۔ تاں ناظرین، اڄ میکوں اتفاق تھیا جلال پور پیر آلے آوݨ دا۔ ویسے تاں بیسیکل میں ہک شادی دے کانڈھے تے آیا ہاں، اور میرے دوست نے میکوں ݙسا کہ یار، اتنے وݙا مقبرہ، اتنی وݙی دربار۔ جھوک ٹی وی دے اتے بہت سارے مزارات اساں پہلے وی تہاکوں ݙکھائے نے، لیکن اڄ اساں تہاکوں سٹوری ݙکھاوݨ ویندے پئے ہیں۔ یقیناً تہاکوں بڑا سارا مزہ آسی، دلچسپ سٹوری ہے، ہک ایسی ہستی دی سٹوری کہ جنہاں دا مطلب ہزاراں سالاں توں ہک قدیمی مزار ہے۔ تاں ناظرین، تساں رہوݨا میرے نال، ڄلدے ہیں مزار والے پاسے۔ میں ایں ٹائم موجود ہاں سید سلطان احمد قتال دے روضے دے اتے۔ اے تہاکوں میری بیک سائیڈ توں پوری دربار جیڑھی ہے، او اپݨے آپ عیاں کریندی پئی ہے کہ کتنے قدیمی مزار ہے، اور بخاری سلسلے دے نال آپ دا تعلق ہے، آل نبی اولاد علی ہن۔ اڄ ڄاݨسوں انہاں the history دے حوالے دے نال، انہاں نال کہیں ڳالھ کریسوں، اتھوں دے جیڑھے مطلب گدی نشین ہن یا جیڑھے جھاڑو بردار ہن، انہاں لوکاں نال ڳالھ کریسوں کہ سید سلطان احمد قتال صاحب دا جیڑھا مزار ہے جلال پور پیر والا دے وچ کتنے عرصے توں ہے اور کیا ہسٹری ہے، اور سید جلال الدین قطب دے نال کتنی نسل دے وچ ونڄ کے اے جڑدن۔ تاں ناظرین، تساں رہوݨا میرے نال نال، ڄلدے ہیں مزار والے پاسے، اندر دی وی تہاکوں زیارت کرویساں اور باقی مناظر وی تہاکوں پورے مزار دے ݙکھیسوں۔ تے جی ناظرین، ایں ٹائم سید سلطان احمد قتال دے روضے دے اندر میں موجود ہاں۔ تہاکوں سارے ٹی وی سکرین دے اتے تمام مناظر نظر آندے پئے ہوسن۔ روضہ مبارک دے بالکل نال ہیں، اور اڄ اساں اتھاں کجھ لوکاں دے نال وی گفتگو کریسوں، کجھ زائرین دے نال وی گفتگو کریسوں، کجھ شہریاں دے نال وی گفتگو کریسوں کہ سرکار the history they حوالے نال ڳالھ کریسوں کہ سید سلطان احمد قتال صاحب جیڑھے ہن، کتنے عرصے توں ہن، کیڑھے دور توں ہن، اور تمام ڳالھ بات کرینے ہیں۔ تاں ناظرین، میرا کیمرہ مین تہاکوں ݙکھا سڳدے، پچھوں بالکل تمام مناظر تہاکوں نظر آندے پئے ہوسن۔ سید سلطان احمد قتال صاحب دے روضے دے بالکل تمام مناظر تساں سارے ٹی وی سکرین تے ݙیکھ سڳدے ہو، اور کجھ لوکاں دے نال اڄ اساں گفتگو وی کریسوں۔ تاں ناظرین، آؤ ڄلدے ہیں، کجھ لوکاں دے نال ڳالھ بات کریں۔ تاں جی ناظرین، اساں اکثر توں ݙٹھا ہے کہ حسنی اور حسینی سادات دے مزارات دے اتے درویش اور ملنگ جیڑھے ہن، او ساکوں بیشتر نظر آندن، کیونکہ درویشاں اور ملنگاں دا صرف اگر کائنات دے وچ ٹکاݨا ہے 5، 12، 14 توں بعد، تے او مزارات ہن۔ تے ہک ایسا ملنگ ساݙے نال موجود ہے جیڑھا ہر ویلے ایں مزار دے اتے 5، 12، 14 دے ترانے ڳاندا ہے، 5، 12، 14 دے گیت ڳاندا ہے۔ تاں ایندے نال ڳالھ بات وی کرینے ہیں کہ کتنے عرصے توں اتھاں ڈیوٹی ݙیندا پیا اور ایندے کول کوئی نہ کوئی کلام وی سݨدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک سئیں، مولا دے کرم۔ کیا ناں ہے؟ مجاہد عباس۔ مجاہد عباس صاحب، کتنے عرصے توں اتھاں رہندے پئے وے؟ اتھاں دی تقریباً 10 سالاں توں ڈپٹی ݙیندے پئے ہیں۔ گھر پچھاں کروڑ پکا ہے۔ اچھا۔ اتھاں بابے دے کول ڈپٹی ݙیندے پئے ہیں 10 سالاں توں، اور اتھاں مولا دے قصیدے پڑھدے ہیں، نویں توں نویں دھمال پڑھدے ہیں۔ اتھاں بادشاہ دی ڈپٹی اچ موجود ہیں۔ تے جیڑھا نا ہݨ تساں لنگر شنگر وی ترکڑا کٹھا تھی ویندا، یعنی وݙی شݙی لنگر ݙیندن سرکار؟ سرکار بے بہا لنگر ݙیندن سئیں، سوچ توں زیادہ لنگر ݙیندن سئیں۔ حالانکہ ناظرین، میں تہاکوں ݙساں کہ لوگ بڑے بڑے محلاں دے وچ، بڑے بڑے بادشاہاں دے کولوں خوش رہندن، لیکن ہک ایسی ڳالھ ہے کہ انہاں ولی اللہ دے روضیاں دے اتے، انہاں بزرگانِ دین دے روضیاں دے اتے ایسے ملنگ، ایسے درویش کتنے کُ مطمئن، کتنے کُ خوش تھی کے کھڑے، تے سݨدے ہیں ایندے کولوں کوئی نہ کوئی کلام۔ جی۔ ہو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی باغ محمد دا، علی باغ محمد دا، کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ اچی ذات علی دی اے، کائنات علی دی اے۔ اچی ذات علی دی اے، کائنات علی دی اے۔ علی ورگا کسے دا وی، علی ورگا کسے دا وی کوئی داماد وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی باغ محمد دا، علی باغ محمد دا، کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ اچی ذات علی دی اے، کائنات علی دی اے۔ علی ورگا زمانے تے، علی ورگا زمانے تے کوئی نواب وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی باغ محمد دا، علی باغ محمد دا، کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ تے جیکر چلیں اوکھیاں منزلاں نوں، جیکر چلیں اوکھیاں منزلاں نوں، ورد تینوں میں دساں توں پکائی جاویں۔ جیکر چلیں اوکھیاں منزلاں نوں، ورد تینوں میں دساں توں پکائی جاویں۔ کی مجال اے دشمن دی آوے اڳے، کی مجال اے دشمن دی آوے اڳے، نعرہ پیر علی دا لائی جاویں۔ علی وارث، نبی وارث، میرے وارث حسن حسین۔ ناظرین، سٹوری ہلی باقی ہے، ڄلدے ہیں، کہیں دے نال گفتگو وی کریندے ہیں اور تساں رہوݨا میرے نال۔